السلام علیکم و رحمت اللہ۔ بہ اعضای گروہ، طی تماسی کہ بندہ گوں عالم‌های سرشناس منطقہ، بالخصوص از نزدیکان حضرت مولانا کوہی، حافظ عبدالغفار نقشبندی کہ گوں واجہ ہیئت ہمراہ انت و واجہ الحمدللہ آزاد بیتت و در مسیر راہ پیداگ پہ شامگ انشاءاللہ۔ آ کہ افرادی گوشن کہ دروگی تو ما زنگ جتگ و ہنچی خبری نی، نہ، الحمدللہ واجہ آزاد بیتہ پیداگیں۔ آزادی نسبتاً چو توضیح دات نہ کناں کہ مرخصی انت یا نہ، واجہ کلاً آزاد بیتہ، ولی فی الحال ہنی طی تماسی کہ جرندہ واجہ گوں حافظ عبدالغفار نقشبندی طی تماسی کہ گپتگ اتوں، الحمدللہ واجہ آزاد بیتگ و پیداگیں پہ شامگ انشاءاللہ العزیز۔